الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين والحبيب الذي جاء لكل هول वो जो न थे, वो जो न थे, कुछ न था। वो जो थे, कुछ न था। वो जो कुछ भी न हो। बेशक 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 बेशक। जान है वो जो जान की, जान है वो जो जान की, जान है वो जहां। ज़मीनों ज़ारे, ज़मीनों ज़मारे, मकीनों मकारे, चुनीनों तुम्हारे, चुनीनों चुना तुम्हारे, बने जो जहां तुम्हारे। दहन में ज़बान या रसूल अल्लाह, दहन में ज़बान तुम्हारे, बदन में जान तुम्हारे। हम आए यहाँ, हम आए यहाँ तुम्हारे, बदन में जान तुम्हारे। सुभान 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 सुभान। मुअज़्ज़ज़ सामिन हाज़िर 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 आशिकान उलमा। مان اوهان جي سامهون ڪي لکڻ جي لاء ناهيان بيٺو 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 صرف ۽ صرف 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 محمدي نسي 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 حسيني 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 نالو لکرائيندا بس مان اوهان جي سچي سچي عقيدي سچي محبت سان دل واري واري اسان ۽ توهان جو ڪم آهي ان دل واري واري ڀرڻ ڀرڻ سرڪار مدينه شهر شهر مدينه جو ڪم آهي. ٻيو اهو به مان عرض سچي عقيدي سان سچي محبت سان ۽ هيء ڳالهه مان وڏي فخر سان ڪندم، سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولي جهولي جهور جهور ڪرڻ سان توهان جو ان خالي جهولي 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 ڀرڻ الله تعاليٰ جي عطا فرمائي توهان جي ڪامل عمل مرشد جو ڪم آهي. ٽائيم مختصر آ. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي. الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله عليه واٰله وسلّم هن دنيا جي تي وڏي شان ۽ وڏي مقام سان فرمايو آهي. سرڪار عليه الصلوة والسلام جي عظمت سان الله تعالي پوري ڪائنات کي رنگ لڳائي ڇڏيو. اڄ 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 12 ربيع الاول شريف جو اهو مبارڪ ڏينهن آهي. هن برڪت رحمت واري ڏينهن جڏهن رات وڃڻ واري هئي، ڏينهن اچڻ وارو هو، ان وقت سرڪار عليه الصلوة والسلام جي ولادت ٿي. الحمدلله اڄ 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 اسان ۽ توهان سرڪار عليه الصلوة والسلام جي ولادت باسعادت ولادت سرڪار جي ولادت تي جشن ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم پوري عالم اسلام ۽ تمام اهل ايمان وارن کان دل جي گهرائين سان سرڪار عليه الصلوة والسلام جي خوشي ۾ هن پر نور هر مومن هر مومن خوشي خوشي جهومي رهيو آهي. هر مومن خوشي خوشي جهومي سرڪار عليه الصلوة والسلام درود و سلام موڪلي الله تعالي جو شڪر ادا ڪري رهيو آهي. اڄ اهو اڄ اهو الله جي ڪرم الله جي فضل الله جي رحمت وارو ڏينهن آهي. سرڪار جي صدقي سرڪار عليه الصلوة والسلام جي صدقي الله تعالي پوري ڪائنات سرڪار عليه الصلوة والسلام جي صدقي الله تعالي پوري ڪائنات کي رنگ لڳائي ڇڏيا. سرڪار جي عظمت جي صدقي الله تعالي مؤمنن تي پنهنجو فضل فرمايو آهي. ته سرڪار جي سرڪار جي ڪفر هر طرف نور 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 ڇائجي ويو سرڪار جي حق جو نعرو بلند سرڪار جي سرڪار جي آمد جي صدقي الله تعالي ايمان وارن تي عظيم احسان فرمايو آهي. الله تعالي قرآن مجيد قرآن حميد شان فرمايو لقد من الله لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا. تحقيق بيشڪ الله تعالي مؤمنن تي عظيم احسان فرمايو انهن ۾ پنهنجو پنهنجو خاص رسول انهن ۾ مبعوث فرمايو. ان آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي حبيب جي ميلاد جو بيان ڪيو آهي. الله تعالي بي شمار نعمتون عطا فرمائي. الله تعالي بي شمار نعمتون عطا فرمائي. پر ڪڏهن به نعمت ائين نه فرمائي. توهان مان توهان کي هيء نعمت عطا فرمائي آهي. توهان تي احسان فرمايو آهي. الله تعالي دنيا جون گهڻيون نعمتون عطا فرمايون. الله تعالي ڪنهن به نعمت جو احسان نه ڄاڻايو. جنهن وقت سرڪار عليه الصلوة والسلام جي اکي الله ته ڪيتريون نعمتون عطا فرمايون ته اهي احسان نه ڄاڻايو. الله تعالي فرمائي ٿو، وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. الله تعالي فرمائي ٿو، جيڪڏهن اوهان مان الله جي نعمتن جو شمار ڪرڻ چاهيو ته شمار نه ڪري سگهو. الله تعالي دنيا جون بي شمار نعمتون عطا فرمايون. الله تعالي بي شمار نعمتن سان نوازيو. الله تعالي ڪڏهن به ڪنهن به نعمت تي احسان نه ڄاڻايو. الله تعالي ڏسڻ جي بعد اکيون فرمايون ته احسان نه ڄاڻايو. الله تعالي ٻڌڻ جي لاء ڪن عطا فرمايا پر احسان نه ڄاڻايو. الله تعالي زبان عطا فرمايا احسان نه ڄاڻايو. الله تعالي هٿ عطا فرمايا احسان نه ڄاڻايو. الله تعالي پير عطا فرمايا پر احسان نه ڄاڻايو. الله تعالي صحت زندگي عطا فرمائي احسان نه ڄاڻايو. الله تعالي دنيا جون خوب هر طرح جون نعمتون عطا فرمايون پر احسان نه ڄاڻايو. جڏهن صلوات ٿي الله تعالي فرمايو لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا. الله تعالي پنهنجي حبيب کي مبعوث فرمائي ايمان وارن تي عظيم احسان فرمايو آهي. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، مرشد حسین، شیر حسین، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، مرشد کی آمد۔ جڏهن پنهنجي حبيب جي آمد جو وقت آيو ته الله تعالي فرمايو لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا. ايمان وارن تي مؤمنن تي مان عظيم احسان فرمايو آهي جو انهن ۾ پنهنجي حبيب کي مبعوث فرمايو آهي. يعني سڀ کان وڏي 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 نعمت هر نعمت جو اصل سرڪار عليه الصلوة والسلام جي ذات مقدسه سرڪار جي آمد جو احساس ايمان وارن تي ٿيو آهي. سرڪار جو ميلاد به ايمان وارن لاء آهي. ايمان وارن. ۽ سرڪار جو ميلاد هميشه قيامت تائين ايمان وارن ملهائيندا يعني سرڪار عليه الصلوة والسلام کي يعني سرڪار عليه الصلوة والسلام هر هر جو اصل آهي. جهڙي طرح الله تعالي الله تعالي قرآن مجيد ارشاد فرمائي واما بنعمت ربک فحدث ته الله تعالي فرمائي ٿو پنهنجي رب جي نعمت جو خوب چرچو ڪيو، پنهنجي رب جي نعمت جو گهڻو چرچو ڪيو. اهي سڀ نعمتون فاني آهن پر سرڪار جي آمد واري باقي آهي. هر نعمت جا اصل هر نعمت جا اصل سرڪار عليه الصلوة والسلام جنهن جي صدقي هر نعمت آئي آهي. ان حبيب جي آمد تي بنعمت ربک فحدث، جنهن حبيب جي صدقي هر نعمت ملي آهي. حبيب جي آمد تي خوب خوشي ڪري خوب چرچو ڪيو. ان حبيب جي آمد تي ميلاد جا خوب جشن ملهايو، خوب محفلون سجايو. ان حبيب جي آمد جي خوشي ۾ گليون گهر گهر سجائي ميلاد جا خوب جشن اسان سڀ ميلاد وارا، سڀ ميلادي آهيون، سڀ ميلادي آهيون. محفل ميلاد جو انعقاد ڪري ۽ محفل ميلاد بيان، محفل ميلاد بيان ڪرڻ اها سرڪار جي سنت آهي ۽ سرڪار جي آمد جي صدقي الله تعالي جيڪي مؤمنن تي احسان فرمايا، لقد الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا، سرڪار جي آمد جي صدقي الله تعالي جيڪي مؤمنن تي احسان فرمايا، سرڪار فرمائي رهيا آهن. بيشڪ. سرڪار فرمائن ٿا، سرڪار فرمائن ٿا، ان رسول الله صلي الله عليه وسلم قال يا معشر الانصار الم آتكم ضلالا فهداكم الله به، الم آتكم متفرقين فجمعكم الله به، الم آتكم اعداء فألف الله بين قلوبكم به، قالوا بلى يا رسول الله، قال فقولوا لشئنا آمنا آمنا، قالوا بل لله تبارك وتعالى من به علينا ورسوله. سرڪار پنهنجو ميلاد بيان فرمائي رهيا آهن. روايت آهي، حضرت انس کان بيان ڪري ٿو، رسول الله صلي الله عليه وسلم فرمايو، يا معشر الانصار، اي گروه انصار، شام وٽ سرڪار ميلاد بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائي رهيا آهن، سرڪار فرمائن ٿا، شام توهان وٽ تشريف فرما نه ٿيم، توهان راست کان ڦٽجڻ هين. ته سرڪار فرمائن ٿا، الله تعالي منهنجي صدقي توهان کي عطا فرمائي. ڇا مان توهان وٽ ان وقت تشريف فرما نه ٿيم جڏهن توهان مختلف گروه ورهايل هيؤ؟ سرڪار پنهنجو ميلاد بيان فرمائي رهيا آهن. سرڪار فرمائن ٿا، الله تعالي منهنجي ڪري، الله تعالي منهنجي ڪري اوهان جمع ڪيو، اوهان گڏ ڪيو. ڇا مان توهان وٽ تشريف فرما نه ٿيم؟ اوهان هڪ ٻئي جا دشمن هيؤ. پوء الله تعالي منهنجي صدقي توهان جي دل محبت الفت پيدا فرمائي. عرض ڪيو، صحابه عرض ڪيو، يا رسول الله، اوهان سرڪار فرمايو، توهان ائين ڇو نه ٿا چئو، توهان ائين ڇو نه ٿا چئو، توهان وٽ ان تشريف فرما خوف پوء توهان منهنجي صدقي امن ۾ آيو. صحابه کرام عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم، اوهان جي آمد جي صدقي الله ۽ الله جي رسول جو احسان آهي. يعني سرڪار جي آمد جي صدقي سان ايمان وارن کي سڌو رستو مليو. سرڪار جي آمد جي صدقي سان ايمان وارن کي رستو مليو. صراط مستقيم سرڪار جي صدقي هدايت. شڪ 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 سرڪار جي آمد جي صدقي ايمان وارن الله تعالي عظيم احسان فرمايو آهي. ته سرڪار جي حديث سرڪار پاڪ ميلاد پاڻ بيان فرمائي رهيا آهن. حديث مبارڪ آهي، عبدالله بن عمر انه كان ذات يوم عند رسول الله صلى الله عليه وسلم مع نفر من اصحابه فاقبل عليه رسول الله صلى الله عليه وسلم فقال يا هؤلاء ألستم تعلمون أني رسول الله إليكم؟ قالوا بلى، قالوا بلى، نشهد أنك رسول الله. قال ألستم تعلمون أن الله أنزل في كتاب من أطاعني فقد أطاع الله. سبحان ميلاد پاڻ تقرير تمام لمبي ٿي ويندي، ميلاد جو انعقاد ڪرڻ بيشڪ بيشڪ جلسه جلسه وهي جلسه رسالت ۽ ان محفل ميلاد جو انعقاد ڪرڻ الله جي سنت، وري محفل ميلاد انعقاد ڪري خوشخبري ڏيڻ، بشر يا خوشخبري ڏيڻ محفل ميلاد ۾ يا پر رسول سنت، ميلاد جو بيان ڪرڻ اسان جي آقا پنهنجي يار نبي واهه نبي جي سنت، سرڪار محفل ميلاد بيان ڪرڻ سرڪار سنت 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 سنت۔ روايت عمر کان بيان ڪري صحابه جي گروه گروه ٽولي سان گڏ بارگاह موجود هيا، سرڪار جي بارگاह موجود هيا، رسول الله صلي الله عليه وسلم فرمايو مايو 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 مايو، اي انسان، ڇا توهان نٿا ڄاڻو، مون کي نٿا سڃاڻو؟ ڇا توهان مون کي نٿا ڄاڻو؟ مان توهان جي طرف حضور فرمايل الله جو رسول، سرڪار پاڪ ميلاد پاڻ بيان فرمايو، سرڪار فرمايو، ڇا مون کي نٿا ڄاڻو؟ مان توهان جي طرف مبعوث آيل الله جو رسول آهيان. قالوا قالوا جي ها يا رسول الله، اسان گواهي ڏيون ٿا۔ صحابه کرام عرض ڪري رهيا آهن، يا رسول الله، اسان گواهي ڏيون ٿا ته جنهن شخص، سرڪار فرمايو، قرآن مجيد ارشاد آيو آ، جنهن منهنجي اطاعت ڪئي، ڄڻ الله تعالي جي اطاعت ڪئي۔ يعني سرڪار جو ميلاد بيان ڪرڻ سرڪار جي سنت آهي، جو ميلاد آهي الله جو شڪر ڪرڻ ايمان وارن شعار، ايمان وارن جو شعار آهي۔ ميلاد بيمان ميلاد بيمان ميلاد سچي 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 الله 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 کرم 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 فضل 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 الله تعالی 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 الله تعالی الذي شبيهون رسول نبي نبي الذين يتبعون الرسول النبي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل، يأمرهم بالمعروف، ينهاهم. جيڪو امي نبي آ جنهن جو شان جنهن جو شان اهو رسول انهن کي خدائي جو هيٺو اهو رسول انهن کي برائي کان روڪي ٿو انهن جي لاء پاڪيزه شين کي حلال ڪري ٿو پليد شين کي حرام ڪري ٿو انهن جي انهن جي پيڇي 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 يعني سرڪار جي آمد جي يعني سرڪار جي آمد جي صدقي الله تعالي ايمان وارن تي وڏا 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 احسان فرمايا. سرڪار جي آمد جي صدقي حلال ڪيو، سرڪار جي آمد جي صدقي حرام بچاسي، سرڪار جي آمد جي صدقي بچي نيڪي جي طرف آيا. سرڪار جي آمد جي صدقي برائي کان بچي نيڪي جي طرف آياسي. سرڪار جي آمد جي صدقي رمضان مليو، آمد جي صدقي قرآن مليو، سرڪار جي آمد جي صدقي سرڪار جي آمد جي صدقي رحمان مليو. لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. سرڪار جي آمد جي اهي ڪرم مهربانيون الله تعالي اهي سڀ ڪرم مهربانيون فرمايون پنهنجي دلبر جي صدقي پنهنجي دلبر جي آمد جي صدقي فرمايون. سرڪار پنهنجو ميلاد پاڻ بيان آخر حديث بيان گرمي به گهڻي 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 گهڻي. هاء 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 عشق به توهان جو عشق به گهڻو گهڻو آ پر عشق ۾ رڪاوٽون گهڻيون گهڻيون. ها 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 عشق ۾ رڪاوٽون گهڻيون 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 گهڻيون. ها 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 سچا سچا حسيني آهي. حق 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 هاء هيڏي ٻڌو هيڏي ٻڌو هيڏي ٻڌو پنهنجي دلبر جي سيرت ۾ اسان وري صديق جي سيرت ۾ اسان مان سچ سچ ڳالهائيندو آهيان، سچ ڳالهائيندو آهيان، ڪوڙ نه ڳالهائيندو. سهڻي دلبر نبي جي سيرت ۾ اسان سهڻي سهڻي صديق جي سيرت ۾ اسان سهڻي فاروق جي سيرت ۾ اسان سهڻي عثمان جي سيرت ۾ اسان پر اهو به چوان سهڻي علي مشڪل ڪشا شير خدا جي سيرت ۾ اسان. اي حسين اي مرشد حسين قمر واري جا غلام حيدر حيدر توهان ۾ سٺو لڳندو توهان کي حيدر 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 مولا علي جي سيرت آهي داستان سنت يا رسول الله چوڻ وارن ۾ آهي. صرف اسان ۾ سهڻا دعويٰ آهي، اسان ۾ مولا علي جي محبت دعويٰ به آهي، مولا علي جي محبت دليل سيرت به آهي. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ قرآن. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ نماز، حج، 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 زڪوات. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ ڏاڙهي. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ دستار. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ هر نيڪي عمل ڪرڻ. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ مسجد جي نماز ادا ڪرڻ. مولا علي جي ڪهڙي سيرت آ؟ پاڪائيء ۾ رهڻ. آهن آهن. متان ائين سمجهي دنيا وارا سيد حيدر اري اري اسان کي اسان حيدر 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 ويندا آهيون ته هن دور ۾ اگر جي حيدر حيدر جي سيرت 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 ڏيکاري مرشد مرشد حسين حسين پيغمبر مريد مريد حسين حسين غلام علي نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ دین، نعرہ حیدری، مرشد حسین، شیخ حسین، سرکار کی آمد، دلدار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، یاسین کی آمد، مزمل کی آمد، مدثر کی آمد، مرشد کی آمد۔ مرحبا۔ الحمدللہ۔ سهڻي صورت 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 شڪل شڪل پر جڏهن توهان جي نظر نظر خدا جو دل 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 بار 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 سلام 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 سلام۔ هي اهو الله جو ڪامل ولي ولي اٿئي، حد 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 جا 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 مرشد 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 حسين وارا اهو الله جو ڪامل ولي ولي آل رسول اولاد جن جن لک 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 خريد خريد لک لک گناہ گناہ خريد خريد محبت۔ بيشڪ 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 بيشڪ۔ حق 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 حق۔ آهر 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 آهر۔ سيد سيد بهادر سيد سيد صبر صبر وارو سيد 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 مانا بجن آنے جي شير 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 وارو سيد سيد هر هر هر۔ حق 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 حق۔ اسان اهي سيد مرشد مرشد ڪريم ڪريم سبق سبق سبحان الله ته چئو۔ هن سيني ۾ هن سيني ۾ مان چوندو آهيان هي هي دل مرشد مرشد ڪريم پنهنجي نظر پنهنجي هن سيني کي دل کي سرڪار جي عشق وارو مرڪز هٿ هٿ اسان جو سرڪار جي بهار جي دامن ۾ آهي۔ هلڪي سوچ سوچ حيدر حيدر اري حيدر حيدر به اسان جو آهي، سرڪار جا تمام حوالي اسان جا سرڪار جا۔ بيشڪ۔ هن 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 آهن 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 اسان ۾ آهي۔ نبين نبين نبوت رسالت حق حق اسان جي پر حق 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 حق۔ صديق جي صداقت حق حق صديق جي صداقت صديق جو سرڪار جي بيشڪ بيشڪ۔ صديق جي صداقت حق حق عمر جي عدالت عمر جي عدالت حسن جي سخاوت نالو وٺو۔ هاي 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 هاي۔ حيدر جي شجاعت حيدر جي شجاعت حيدر جي اسان سڀن سڀن کي وڃڻ وارا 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 اسان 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 جو جو ملا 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 هاي هاي۔ جوڙي جوڙي ناهي دلن دلن جوڙي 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 پر اهو اهو ملا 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 دشمن دشمن حق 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 برو برو برائي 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 برو برو کري کري کري۔ هاي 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 هاي۔ خدمت ۾ پهچندو۔ خدا جدا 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 سچ دا فدا فدا فدا۔ اتي هي خبر آيو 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 شفقت۔ ويش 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 ويش۔ سمجھ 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 ته بڪواس بڪواس ڪري ڌوڙ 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 ڌوڙ، منهنجي منهنجي منهن ۾ ڌوڙ، منهنجي خاندان ۾ ڌوڙ ڌوڙ، منهنجي منهنجي نسل ۾ ڌوڙ، منهنجي منهنجي ڌوڙ ڌوڙ۔ سچ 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 سچ۔ حسين حسين ضرور ضرور ضرور۔ مرشدن ڪريم چلو چلو چلو۔ الله سرڪار ميلاد سرڪار جي سنت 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 حديث حديث بيان ڪندي سرڪار فرمائن ٿا، ان جبير ان رسول الله صلى الله عليه وسلم قال لقد جاءكم رسول۔ سرڪار ميلاد بيان فرمايا، قال لقد جاءكم رسول إليكم ليس بلحم ولا ليختن ويقيم ألسنة أوجع حتى يقال إلا الله وحده لا شريك له، أشهد وأشهد أن محمدا عبده ورسوله۔ سرڪار پنهنجو ميلاد پاڻ پاڻ بيان فرمايا۔ اسان سرڪار جي سنت سنت ادا ڪري رهيا آهيون، اسان سرڪار جي سنت سنت ادا ڪري رهيا آهيون۔ باهه جبير بن نفير حضرمي بيان ڪري ٿو، رسول الله صلي الله عليه وسلم بيشڪ وٽ آيو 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 آيو۔ بيشڪ بيشڪ سرڪار فرمائن ٿا، الله جو رسول وٽ وٽ آيو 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 آيو، جيڪو ڪمزور، جيڪو ڪمزور سست، ۽ اهو رسول انهن جي غفلت جي پردن کي هٽائيندو ۽ مرده دلين کي ۽ مرده دلين کي زنده ڪندو۔ انهن جي ٽيڙ کي سڌو ڪري حق چورائيندو، يعني هو رسول انهن کي حق واري راهه ڏيکاريندو۔ پوء هر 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 پوء سرڪار فرمائن ٿا، پوء هر هر طرف اهو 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 هڪ ئي آواز توحيد رسالت ويندو، لا اله الا الله وحده۔ لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ يعني سرڪار کائنات کي رنگ لڳي ويا، سرڪار جي پوري پوري کائنات کي رنگ لڳي ويا، سرڪار جي مرده دل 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 مرده دل دل زنده ٿي، سرڪار جي مرده مرده دل الله جي حبيب جي محبت سان آباد۔ سرڪار جي ڪفر ڪفر ٿي ويو ويو ويو، هر طرف نور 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 ڇائي۔ سرڪار فرمائن ٿا، هر هر۔ پنهنجي مبارڪ نور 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 جي نور نور جي خصوص الله تعالي پنهنجي حبيب جي نور جي برڪت هر شيء روشن روشن هر شيء کي روشن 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 ڇڏيو آهي. الله الله پوري ڪائنات روشن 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 سرڪار به نور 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 سرڪار به نور سرڪار نور پر الحمدلله ته جيڪو نعرو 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 جنهن جنهن محفل ۾ شهر ۾ وڏا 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 پر ننڍا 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 ڇا حيدر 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 نعرو حيدر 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 خبر خبر مرشد حسين قمبر قمبر ولا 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 بلند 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 لڳ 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 ها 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 پر اسان اسان ان نعري کي گلي گلي گهٽ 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 شهر شهر بازار بازار ملڪ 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 پهچائينداسين. اها اها اما اما سان اميد آهي مون کي مون کي مون کي مان ٻئي ڪنهن درجو ڀيڪاري ملن جي ملن جي پرواهه آهي. ٻيو نمبر ملا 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 ٻيو نمبر مفتي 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 نه انهن جي مون کي ڪنهن جي پرواهه ناهي. مون کي راضي راضي ڪرڻو اما اما سان خاتون خاتون جنت کي راضي راضي ڪرڻو اما اما سان راضي ٿي بابا به راضي ٿي. نه اسان ملن ملن جا محتاج آهيون ته سرڪار جا محتاج جو اهل بيت درجا محتاج. مان اهو ئي عرض ڪيم ان شاء الله اما خاتون جنت جي نظر مولا علي مشڪل ڪشا جي نظر جيڪي باطل جيڪي نعري جا ان قريب مولا مولا علي مشڪل ڪشا مولا مولا علي مشڪل ڪشا مولا مولا علي ڪشا نماز وارن روزي وارن حج حج وارن زڪوات زڪوات قرآن وارن آهن آهن مولا مولا علي جي سيرت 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 اهل اهل سنت يار رسول الله چوڻ چوڻ جماعت بيشڪ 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 حسيني جماعت جي نعري بلند بلند ڪيو آ بابا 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 سمجهو سمجهو ڪجهه بلند بلند چئو نه اچو ملا ملا پنهنجي ايمان بچائي سگهيو آ ته توهان جي ايمان بچائي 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 بيشڪ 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 سچ دا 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 سرڪار سان سچي محبت هجي سرڪار جي اهل بيت سان سچي محبت هجي صحابه سان سچي محبت هجي مولا ڪرام سان سچو سچو مضبوط هجي ملا ملا ڇا ڪندا ملا ائين پنهنجي کي ٿا سيکار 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 ٻيو نمبر ملا کي چوان پنهنجي کي نٿو چوان جي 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 ها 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 پنهنجي جي لاء اها ئي دعا آهي ته انهن ملن جي وائر بچا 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 مولن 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 سچا حسين سچا حسين نج حسين ٻج وارا نه ٿين گور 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 نج. نج حسيني هجو، اصل اوريجنل حسيني جي دعويٰ ڪري وري تو ۾ سگريٽ، لا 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 لا، خود حسيني نه جو پٽ جو پٽ جو پٽ۔ سچ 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 سچ۔ الحمدلله، سرڪار جو بيشڪ بيشڪ۔ محبت ڪرڻ وارا، سرڪار محبت ڪرڻ وارا، پنهنجي سنگا ضرورت ناهي۔ پاڻ سکيل مرشد من اهڙا عشق محبت وارا سبحان ڪل مول مول نمبر جي دروازي ۾ وڃڻ ضرورت ناهي۔ پنهنجي ڪامل مرشد مضبوطي سان پڪڙ ضرور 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 ضرور۔ سمجھو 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 سمجھو۔ سرڪار کی آمد، سرکار کی آمد، گرمیاں گرمیاں گرمیاں۔ گرمیاں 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 گرمیاں۔ عشق واری پیدا پیدا پیدا، عشق واری واری، مال کھائن واری واری۔ عشق واری گرمی پیدا تھیندی۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ جڏهن سچو غلام غلام ٿيندي گرميون ڇا ڇا ڇا۔ بيشڪ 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 بيشڪ۔ گرمي گرمي بغير اسان هلي ناهيون سگهندا۔ جمعي جي ڏينهن، جمعي کان بعد هزار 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 ٿي ماڻهو ملندا۔ بيشڪ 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 بيشڪ۔ وارا ايندا آهن، گرمي بيٺا بيٺا۔ ها، صحيح صحيح صحيح۔ حيدر حيدر واري۔ يا گرمي گرمي، عشق واري واري۔ بيشڪ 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 بيشڪ۔ ڪيترو ٿو نه۔ ها ڀئي، سائين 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 سائين، حقيقت۔ انهن جو رواج رواج جيڪي جو گاڻن ٻوڙن وارا۔ هاء هاء هاء۔ گرين گرين پون گرين گرين پون۔ ها، صحيح۔ ٿڪاوٽ ٿڪاوٽ۔ انهن جو خيال هوندو الحمدلله اسان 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 اسان۔ ها۔ سرڪار جي نظر آهي، مولا مولا جي نظر آهي۔ چنڊ چنڊ نظر۔ بيشڪ۔ انهي ڪري جي جي جي۔ مونکي پرواهه ناهي ۽ هيترا مسئلا ٿيا، جهلڪ واري واري مسئلي کي کيو کيو کيو۔ ٻيا مسئلا ٿيا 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 ٿيا۔ ڪي اهڙا به هئا جيڪي چون جمعي جي ڏينهن بند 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 بند۔ تو ڏاڏي ڏاڏي کي به پتا ناهي جو منهنجو تقرير کي منهنجي آواز کي بند ڪري۔ بيشڪ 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 بيشڪ۔ جنهن تي مولا مولا جو هٿ هجي، حق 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 حق۔ مان سان شفقت جو هٿ هجي، ۽ تنهنجي ڏاڏي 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 کي به طاقت طاقت ناهي جو اسان قدم قدم روڪي روڪي سگهي۔ تون ختم ٿيندي، تنهنجي زبان بند ٿيندي، اسان جا هر هر ميدان ۾ قدم قدم اڳتي لڳندا۔ بيشڪ بيشڪ بيشڪ۔ گهڻا آيا آيا پريشان ٿي خلاف ڏاڍي ڏاڍي بڪواس۔ قبول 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 قبول۔ مونکي به قبول۔ خلاف لکيو جي۔ مواد پيو پيو پيو، خلاف لکيو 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 لکيو۔ مونکي ماڻهو ٻڌايو ٻڌايو۔ جي۔ جي جي جي۔ چلو چلو چلو۔ ڳالهائي ڳالهائي تو تو ڀونگي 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 ڀونگي۔ بيشڪ بيشڪ۔ مول صاحب مول صاحب، ڪڍو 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 ڪڍو۔ باقي موجب خلاف مرشد مرشد کريم کريم جي خلاف ڳالهائيندؤ نه، زبان زبان۔ اڄ زبان ڇڏي ڇڏي۔ پرواهه پرواهه ئي ناهي، پرواهه پرواهه ئي ناهي۔ جيتري اهل محبت وڌندي نه، خدا جو قسم، موت موت تڪليف وڌندي وڌندي وڌندي۔ تڪليفون ناهي نه، خدا خدا جو قسم، جھل جھل تڪليف تڪليف۔ کرم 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 کرم۔ تڪليفون، خدا جو قسم، تڪليفون تمام تمام جو جيڪو۔ جيڪو بد ڪلامي هوندي آهي، توهان جي بڪواس هوندي آهي، توهان جو الله تون ڇا آهين مان ڇا آهيان؟ بيشڪ بيشڪ هڪڙا ممڪن آهن، اهي هزار ممڪن آهن، اهي هزار ممڪن آهن، هڪڙا اهي بيشڪ بيشڪ سائين بيشڪ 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 سچا سچا سائين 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 جيتري تنهنجي محبت ڪريم ڪريم رڪاوٽ تڪليف برداشت ڪرڻ قبول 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 اسان جي مرشد مرشد الله اسان جي ڏاڏن ڪربلا واري تڪليف تڪليف سٺو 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 ڪيڏو تڪليف تڪليف اسان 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 جي سڀ تڪليف تڪليف الله الله ڪجهه به ڪجهه به جاري جاري ته فيس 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 ڪجهه نه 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 بابا هو به فطرت فطرت مجبور اسان اسان ٻڌو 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 جيو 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 مولا علي با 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 جيڪو ممبر ممبر مولا علي مشڪل مشڪل گهٽ گهٽ ڳالهائي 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 ويندو بيش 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 تاريخ تاريخ تم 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 دنيا دولت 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 ويندي ته مولا علي سائين گهٽ گهٽ وڌ ڳالهائي جيو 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 جي انهن کان باز نه آيا انهن جي سچن غلامن کان باز باز سچ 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 هو يزيد يزيد ها ها يزيد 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 فرعوني فرعوني هيا نمرودي هيا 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 اسان ڪير آهيون حيدري اي حسين حسين غلام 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 پنهنجي مرشد مرشد سان سچو سچو ها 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 جهڙو جهڙو مرشد غريب غريب وارو عقيدو آ تون عقيدو رک سمجهي ته منهنجو ٻيو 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 سمجھ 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 قصور آهي ڪر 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 سمجھ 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 جيڪو چوندو قصور آ ته مان چوندم ته جي هن قصور آ ها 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 سچا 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 نسل نسل مان کوليا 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 منهنجو عقيدو مرشد مرشد ڪريم جا پهريان ڪتاب ٻڌو هاء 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 پاڻ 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 منهنجو منهنجو مذهب حيدر حق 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 ٻڌو ته صحيح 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 جي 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 چوندا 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 منهنجو مذهب حيدر منهنجو منهنجو ابو حيدر ابو ابو حق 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 پر مذهب حيدر چو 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 مان ته اڃا مذهب مذهب جي ڳالهه جي ڳالهه هاء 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 پر ڳالهه هاڻي سڌي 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 هاڻي سنيت اها سنيت ناهي رهي ها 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 ته اڄڪلهه جيڪي ڏسون ٿا گستاخيون الله الله اڪبر ٻه شيون هڪ حسين حسين يزيد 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 بيشڪ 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 هڪ حسين حسين يزيد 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 ۽ سنيت حسين حسين الله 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 سني حسيني ناهي پر هر حسيني هر حسيني سني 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 سمجهو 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 سنن ۾ حسيني سڀ سني حسين سڀ سني حسين پر جي سچا حسيني اهي سڀ سني جي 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 حسيني سني ڊائريڪٽ سنيت هوندي آهي. بيشڪ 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 سچا سچا. سنيت سرڪار تائين نه پهچائي توکي حسين سرڪار پهچائي. سني معنيٰ سنت تو ڏاڙهي سني ناهي. بيشڪ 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 ها ها جي ابا جي ابا. تو ڏاڙهي رکي نمازون پڪا سرڪار جي اهل بيت سرڪار جي پاڪ ڳالهائي تنهنجي اها سنيت ناهي تنهنجي فرعونيت حسين آهي سرڪار سچي محبت سرڪار جي اهل بيت سرڪار جي صحابه سچي سچي محبت اولياء کاملين. محبت. الحمدلله سڀ محبت سڀ شيون آهن اسان حسين مان جمع. بيشڪ بيشڪ. سرڪار کی آمد سرکار کی آمد مکی کی آمد مدنی کی آمد. ہر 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 حاضری لگے۔ وسلم يا حبيب الله کاش اللہ۔ ننڍڙا لک ٿورا گڻ ڳائي هر دم هادي مکڻا لک ٿورا گڻ ڳائي پڙهه پڙهه شير احمد جا پڙهه پڙهه شير احمد جا لالڻ ساڻ لائي الله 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 دوستو مرشدن ڪريمن جي دعا سان هن مظلومن جو به ڪم ٿي ويو ۽ انهن تي به هنن جو احسان آهي تنهن جي ڪري روٽ اسان جو ائين هوندو آهي سڌو غلام سڏائڻ مسجد هلنداسين پوء موٽنداسين.